كلاً وعن أو ونكسن داود يا الملك السودوني ذات كجوكتا ومرك لا يحبين تاني فاغذا دا وحانا قد بدأ ورك إن ديرة دا أنكو صار دونا شلي مجال دا مقدشة وحاب وغضي مدحوينها ما ملك إس سي وفرنية وحانا لغوسو روي سهر عالمية أو كلا حد آن لحين يبقادين أي كجر تايا شعب كمقدشة يا مدحتا دل كبا أي أغوسو رويين أرنتا وحا آدي آد أوغا حماضي قبل دا وقوي حلبان دا كسو جيدا أو كميدي هاي حير ماري يكوى كلا أوفرا بضان أرنتا وحا دلسي خلاف آد وين وحانا حالي قبصدي برها بلشدا دا عايد أي اسكو مرن هايان حلبان دا خارتياد إيو كوى كسو جيدا لنا حا وقوي مغالا دا هرقيسا سلقو دا اوي هاي أرنتا سو آد مدى إنا خلاف بارلمان كده حيسا كأبورتي رسم سارح جمهورية دا فدرال كا صوماليا ومدانة حمسة وحو بلان كو قاضي ان او بارلمان كو هرغين دونا فردية اسي سينا هالكا لغاها لدونا اسي سينا لا انسيحين دونا او ينقون دونا مامول قوليد بوحا او كاميدا كوا قالي صوماليا حاس احاتي ارنتاس وحا وعد كو مري ان او عبد حاشيها دور رسل وسارة حمسة او سمايو ان او موشين دك دقا او خالكا او كاين دونا وحمسانا او حلكا او كحيوبين دونا بوغشاداس لنا عكالي بطلن آد أي أوغا حنطا هاي سعيد عبد الله دينينا حالي ما بس يحنين وحالي لي هاي ليغا أياكو كعي شعبك كسو جيدا وإس سي إيا بطلن أولا لها إيا هالك باشا كسو جيدانا براها بلشادا وحي إسكم مرن هايان دعايد أي كوكور هايان براها بلشادا أو أي كولاكالا صفتين ومامولك إس سي إيا مامولك بطلن قد بلاس يكوكالي أوفا فاسان أيام برمامش كينا كسو قادان دونا ربي هدو إدمو isha waxa ku hayay captain serious oo in badan oo uga barateen wararkiisa in aad halkan ka dhigaysan captain sodow wanow hay saahib captain aan ku bilowno shalay madaxweyne firdhiye sax wa maamulka ssc sax xitaa magaalada muqdisho sax wararkiisa sidii loo soo dhaweeyay sax ee gobnida badnayd sax ee muqdisho barbaarta gaashaabmaysa kala hadin sax ay ugu heesayeen sax arintaas waxa la xalay rag fara badan sax oo haday maamulka ay tahay butlan iya haday tahay Soomaaliland ba sax madaxa xalay ka ka dhulka seenay xalay jiifka iyo waxa way fresh-ki qaban waayeen iyo qaban waayeen sax dadka balooga waran een culada sida loo soo dhaweeyay madaxweyne Firdiye si heer saraab ay ahayd horta intaan u gelin soo dhaweynta iyo ciidda dhaqaaqada magaalada Muqdisho waxaan ku aan rabaa inaan isul taago madaxweyne Firdiye qaabka uu ku yimid madaxweyne Firdiye qaabka uu ku yimid magaalada Muqdisho ee qaabka uu diyaaradda markuu ka soo dagay uga soo dagay way ka duwanayd qaabkii uu ku imaan jiray madaxweynayaasha dowlad goboleedada Soomaaliya sida Qorqor Axmed Madobe lafta Garen iyo Dani iyagoo waxa way koorkooda qaba oo kaliyood waxa way dhaqdhaqle ayay diyaaradda ilinkeeda ka soo bixi jireen laakiin ninkan maadaama من مدى سومالي ويسو علي وحو ديارة دي إرهد كيدا كالاسو باحي عالان كي عوالي اي شانتا وحو حديكتا شانتا قيسلي اي برتمها كاكتا لي ايو ديارة دي إلين كيدا كالاسو باحي اسوغو سا اولو لي ارنتاس او وحوية شعبك سومالي دون قيراكو بيرتي ارنتاس او شعبك سومالي دون وحوية جعيل اي محبا وحوية قلبي يسا qalbiyadooda waxa weeye ugu qaadeen maxamed xuseen firdhiye oo waxa weeye kana turjumaysay midnimada Soomaaliya calanka uu diyaaradda kala soo dagay iyo ulajeedada uu kala hawa rabaa inay isdul taago calanka uu diyaaradda uu kala soo dagay hadaan turjumaan dul dhigo wuxuu ka waday midnimada Soomaaliya ee 30 sano waxa weeye kooxda gooni u goosadka ee maamulka Muuse Biixi ee bacmiikada uu ku sito waxa weeye godka dheer ku rideen ayaan godkii dheeraa ka soo saaray ee calankii waxa weeye awalna qoyi ba keentay haddana iyo waxa weeye waayadan dambayaga ah waan la go'nay maantana aniga keenay calanka marka diyaaradda uu kala soo dagay macnaha ayuu huwanaa marka calanka dhinaca qoyi baxsaday oo firdhiyo oo wada Muqdisho ka dajiyay ha minnibadii baan soo celiyay ayay ka dhignayd marka calanka uu diyaaradda kala soo dagay marka waxa weeye calankaasi yani macna weyn buu sameeyay dadkuna way ku jeclaadeen marka waxaan u soo noqonayaa qaabka loo soo dhaweeyay shacabka magaalada Muqdisho looma kala harin ciidda waxa weeye shalay magaalada Muqdisho dhaqaaqday duq iyo doonba waa la soo baxay xataa gabdhaha umushaaba culada soo baxay ee canjalada waxa weeye caruurtooda u dubay ayaa waxa weeye caruurtooda iskoolada iyo dugsiyada jirtay dayacay oo firdhiye dhaweyntiisa jacaylka uu qaad yani jacaylka muxuu SSC ayaa muhiimada ninkan siinaysa SSC waa silsilada ama ugu hoggaanka isku haya midnimada Soomaali iyo kala taga Soomaali hoggaanka isku haya wey maadaama xabada SSC ka dhacday firdhiye uu riday garaa jaamac ay rideen ee madaxweynaha SSC maanta uu isagu ka yahay waxay yani xabadaas
سي سو عليسي من نمدي الصومالي وحوي جود كدير كده عضي إلقى قوس أي سو عليسي تاس أي مهمة جارسي نيسا تهذا كلا علن كلو وجه عليه دول تقول هذا الصومالي ما أنت وحنا نقضي علن كإسي سي وعلن كإسي سي وحنا كترجمة كور تم مذهب كعلن كصومالي يوليه وعرق ويجي علن كي يعني مذهب كي بلوك خفيف كا هرت مذهب كعلن كصومالي بلوك تخ معه نيو قيب ليج محيود أنا وحنا ربي قيب دخل كل ليج يبلو أنا كده رامبا قيب مرك علن كمان تلوجو جعلي دولة جولدة الصومالي وعلن كإسي سي مرك شال مقالة مقتشة وحوي عمودا دقاقي سيد من الفريق لوسودوي حل إبان ندي لودي قولي بارلمانك قولي وزير هذا أجسيم ياش شقاله دولة تلياش عندما قيبه هذا كله دون بوليسي ميليتري ما شاص شالي وحوي لصفنا كابتن ما كان مركز فيه لسه صح لبا معنوي بوطن صح وانا منك رئيس السي مركز حتى مدحويني يا شكل الدولة تقول الدغة أيام مصيري الله ما وحسن يسأل ويقول من سألتما كمتلاني كسومال لبا تكاح الله يسا قد حتى وحال صوقع تسور هذا مركز وحاول وزيرك أريمه قدها فيخ ومدحويني شنت مدحويني ما انت دولة تقول الدغة جرت شنت وصول وي شنت وحاول يسور هذا ضي يسور كسالة سكسور رجي إساق عالم كصومالي وحوي اللوضو بيسيدا محوها لسان كان تركضو عالم كو صميان مار لسان كان حاشين سكرت لهم قليو يجد مار لسان كان مرت تركضا كان تاي صح عالم كصومالي وسيال لهم مليغي ايا إساقي وحوي فيقي لك على نحنغي كوي كلي لكن عالم كصومالي لما سواق ديجي مركو اي ربوت كو قابل يجير فيقي مد بالو سوقات ايو سوران لسكو ديجي ورباهنتي كو جرتا مركا يعني نينكاري وحوي لو مكلا هارين سيدو لوسو دوي سي وحي اهيد هير سرا سي دولد فدرالك كو تلقشونا horta dawladda federaalka inay ku tagal gasho ku garan kartaa kooxaha baanbeed iyo ku dhaqanka diin dhaqanka waxa way banaadir goolka banaadir ka dhisnaa wala soo saaray shacabkuna yaacni dawladda ma soo kicinina kalgacayl ay u qabaan waxa way ACC ayay waxa way shacabku soo shacabku iskood bay u soo bixay firdhiyahan de waxa la dhahay nimanka reer Soomaaliland kale firdhiyi balad aragtaan nin walba ugu jigi soo raba inuu arko shala sawir badan balad waxa waxa way madaxweynayaashi dawlad goboleedada Soomaaliya een muxuu aha xalay masayr bay la siixan waayeen ma aha dani kaliye waxa way muuse bixin uu siixan waayay iyo iyo xilwanaada goolka uu qoyi ka soo jeedey xataa kuwi kale axmed wadoobi iyo lafta gareen iyo qorqor iyo muxuu aha guud laawi gidi waxa way sariirti qaban waayay wali sama la soo dhaweeyay guud laawi axmed maya guud laawi soo niyo laba bay qaanay maxaa waxa ma magowladeen oo kamid ahayn badmoota iska qabsooyin طبعا شو شيء قبضنا قول لا ومال يرى وحوي مغدشك كنا ما بمدعوين كيايو مركب مصر دولت في الدرال كان وحوي يا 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 قوس يا ذا قريب عنده قوس ها ها أوكي كابتن عن إس إس سي وحير عن يرفع لقينه صح وحد مدة نمكن في إس إس سي صح لبم معنا وبي وطن صح كو متك أوه الرجاء وحيل دجا على من إنجليزي صح ونمكن دراويش تاع وحيا هين وي صح ونمكن أوه الرجاء طلح ديار الضل لوجرع يجا هاي صح يصير قوتي صح ومعنا هسوين أي صومالي أي جوشة أسهويين صح التاريق ذا صح يكسون تيين صح مدى اللبات ما ملكي اسألمتها أما صومالي لان أولاد قوستي يقولوا قوستها يقولوا قوستها عالن صومالي وحوري صح يي بربريال عالن كنتي كسو قادين صح يي هدنا كسو دجين وعالن صومالي أي سنكا كغطولين سنكا كغطولين مغدشي كسو دجين صح مركا نما كان ري إس سي صح وحان لانا هاي نما تاريق ذا تاريخ أت بيقول أنا صار نمبر وان ده كلايين نمان لجلاها اللي كرم معها وما مول جولد مي على ذي كذي قال نمان لجلاها اللي رح معها ماشة وحوي ضد انتي أو وحوي والدنيا دي كذي متى جوجي ها أقاسي لاسعارض اللي هو جوي جوي يهيد ما وعهين بين وحوي ما تا هلك اللي سلسو جار حسن شيخ يا حمزة يلبي القدومية برلمان كني كذي قال بلاسعارض اللي هو وأقاسي وحوي بعض لقوة اللي هو جي بع ميكال لقوة اللي هو جي المشي اللي جيهيد ها أوكي الآن نحن iyo baarlamaanka iyo xulxudda kala dhaxgashay iyo guuxa iyo waxa meesha ka taagan iyo deniga gafuurka iyo deni oo gafuurkii aad garanaysaa ku kala qudara sax hagaag sax hadii aan aadno xilibanada ugu qoyi sax oo xayir maareey uu hoggaaminayo Cabdi Xaashi sax iyo gabadh yar oo magaceedu muxuu ahaa gabadh gubsan gubsan gabadh mar daaim ba taagan ba social media iyo zarku heenka Mustafa ninkaas badan ma hadlaba sax Mustafa lama dhin ninkaas magac kale u lahaa sax rasuul saarihii Soomaa ee ku xigeenka ha ninkaas ma ahe gabadha la dhaho gubsan sax ayadoo meega ma qabsataa ba way taagantay afar la sameeyay afar ila badan xamaasad buin ba ku dhacday udawa oo kale noqotay ha sax okay xilwan udawa sax meesha balbal ba
يا سومالي فور بوتي فايف وان صح بيل بيل بالو كلا صفتي صح أرنت واحد مود هذا إن برلمان قد حيس صح ما دام هو أي كل جيران بقى رجح سنة سخر حيان بقى لقيا بيها إن صح أصلا عيان بقى يقرأ سيدة محوها بتبالو أوكالي ها بتبالو وخويبو أوكالي كسوجيدي خوزو كسوجيدي نيني ساقوها إن سخر حيان من أدوغ عبسانة يبقى رقايب كم ده صح نمانكي مهمل كسومالين صح كسوجيدي صح واي صفتين صح أنا وحان كلا قران لاهي صح تير إيا دارود إيا هوي صح إيو محاكو ديجل إيا مرفلة صح إيا بيالا هيار يركا وحلو قلق قيب صدق صح إيه عالن كان ماشي الله كان صح إيا داد كان رئيس السي سومالي مدن أي ماشي أي مدن صح حل بانا دا سومالي مي ماشي كجوكان صح دولة دا سومالي لانو حكومة سومالي بلو إيني مدينة يعني أي من دمنا سومالي أي ميتا هاي بي يعني مشاركو قاطعنا حل بانا كويهين ها صح دولة دا فدرال كا إيني مامو الكاس ماشي أم مثلان صح ويسوع إلين هيان صح يي ماشي كجوكان صح حتى واحد مو دا قلبي ودا كم مغطبة سومالي لان ان اي دي دي هين بان اكون صار نقطه سوماليا سوماليا ارنت ويكعي هين صح ودغال بي كوجيران صح هذا وحيلين موشن بنجينينا رئيس المسار موشن بنجينينا صح سان كان اسو دوي سا علان عبد الحشيش هربوده عبد الحشيش هربوده سا علان كو كاني ما بدعي كرتبا صح هذا واي هي ايغا هدا اي ربان دولت جيسي سوماليا صح اني هلك جوغان با فعنا الله او وا راي سوماليا تو ادان وي دهان وحوي انه من ما مرمنو ها مامول الله هدي امنسن يهين دور ده فدرال كانا صح يا مامول انه يهي سوماليا امنسن يهين صح dadkay wax ka soo dhaweyn lahayn oo arintay soo dhaweyn lahayn haddii aday waxa maleen lahayn Soomaali aaminsan waa ragga xamse soo dhaweyn la xamse maanta waxa weeye midnimada Soomaaliya ayuu ku matalay waqooyi uu ka imaaday waxa looga baahnaa marka xayir maareeyay xiliban goobsan dadka waxa weeye ku aamusan ba ka daran ma faahantay xayir maareeyay libaax waxa la yiri ka hadla iyo ka aamusa ka aamusa daran xayir maareeyay qoraal ku shal soo qoray ma fiirsatay waan waan akhri ha maqaal leer soo dhigay Facebook oo kulay Facebook ana waa inaan tan wuxuu yahay dagaal qalbiga ana wuxuu yiri ha isoo ka masay wuxuu yiri hadii ba sidan waxa weeye protocol kan iyo nidaamkan iyo maamuuskan iyo gudoomiyadda degmada loo soo dhaweeyay hadii lagu heliyo dhag gudoomiyadda degmada ana waa inaan waxa weeye degmadeed wuxuu yiri caynaba ayaa la saacanood ka weyn waa inaan xoreysto wuxuu yiri saano kale isoo dhaweeyay qori aan qad ayir hadda yeeli karta yeel deeg maada ku dhaca ma yeeli kare deeg misaa tii kare ninka waa nin darwiisha oo birta calaashaday oo geesiya oo baaruud waxa weeye muxuu ah sharaf ka dhigta weyn sida loo cabay qan ma baaday laakin xayir maray xaganimo waxa weeye muuse bi xabad inta ku ridu maanta la caynaba ku xoreysto oo waxa weeye uu ku imaado muqdisho misaga aleheba mala marka colaada xildhibaanada baan rabaa inaan laxan iyo waxa weeye falanqayn dul dhigo Soomaaliya xildhibaanada waqooyi ka soo jeeda saddex qodob ayay waxa weeye u joogan Soomaaliya horta Soomaaliya kow horta waxa weeye inay shaqo abuur waa niman shaqo la'aan waa niman qaqlayaala in yani maadaama waxa weeye maamulka yaraa ee niicda ahaa ee Muuse Biixi iyo Siraayo ay bacmiikada ku wataan ileen bacmiika ku wataani wuu wada qaadi waayey marka nimankani waa niman soo shaqatay oo raba lacagta iyo mushaarka iyo mashaariicda ay gunooyinka faraadan ay qaadanayaan qandaraasyada inay waxa weeye hargeysa burco guriga kaga dhistaan bay rabaan feerahoodana ku biishaan marka nimankani kow waxa ay u socoto waa niman soo shaqatay laba waxa uu meesha u joogaan kala fogeynta midnimada Soomaaliya ee kala qaybinta in markasta waxa weeye Soomaaliland iyo Soomaaliya isku soo dhawaad oo wada hadal la bilaabo waxa weeye muxuu ahaa xariga kala furfurfuru xildhibaanada midnimaan doonaynaa ee magaalada Muqdisho ku sugan ayaa kala fogeeyay markasta in ay sii kala fogeeyaan midnimada Soomaaliya ee la raadinayay laba iyo qodob kale u joogaan adiga saddex waxa u joogaan dhaqaalaha Al-Qushaash ama Khawaarij la siiyo iyaga la soo mariya markasta waxa weeye al-shabaab waxa hoggaamiye u noqday ama qaayid u noqday nin waxa weeye beesha dhexe isa ka soo jeedo oo qoy ka soo jeeda madax u noqdo marka ma isweydiisay shabaabna waxa u badan dadka comfort beelaha comfort diga u badan soo ma shabaab golaha dhexe leeda marka golaha dhexe doorto hoggaamiyaha al-shabaab marka sanin waxa weeye beesha dhexe oo qoy ka soo jeeda waxa uu hoggaamiyaha u noqdaa waa arinta weli isweydiye lacag badan ba Soomaaliya laga soo diraa oo xilibanada waxa weeye qoy ka soo jeeda ee magaalada Muqdisho jooga ayay lacagta ku soo dhacdaa iyaga marka waxa weeye lacagta al-shabaab u gudbiya marka golaha dhexe al-shabaab marka sanin aan saameyn lahayn oo waqooyi ka soo jeeda oo koonfurta Soomaaliya degin inuu ku amar taagliyo madaxweynuhu uu noqdo hoggaamiyuhu uu noqdo shabaab maxaa sabab golaha dhexe nin kasta waxa weeye 500 kun oo dollar baa la siiyay lacag caqli ka fuuco maamulka Soomaaliya uu soo shubay oo xilibanada waxa weeye hadda maanta koonfur jooga lagu soo shubay ayaa la siiyaa saasay marka gudoomiyaha waxa weeye khawaarij ay ku noqdaan saddexda marka arimo kale xamar u joogan xilibanada uma joogan midnimada Soomaaliya adigu Soomaaliland ma dowladnimada
يدو تقانا مسا وحو تقانا مامول كميدا دولة فدرال كصومالي اذيك الشخصي هانتا عانيقا الصومالي لان وحانو واقعونساني مامول كميدا دولة فدرال كصومالي لان مامول قوالات سيدا وحاويو قل مدوك وكالان واقعونسانا اوكي مركا ما واحد ليبا وكالا او قبتا جيردا مامول كصومالي او قوني وقصد كا ايداد صومالي لنبا اي ديدين هن مويني ما واحد كالا وحمانا دو قبتا واحد كالا وحمانا اما وحاويو عقدادا اون اقبا مجرت اوان كاهين قوني وقصد كا صومالي وان كاقواني إليهن أيان وحوي يا كم عارسان اوكي حير ماريه مركا يا غبدا صح يوم عبد الحاشي محيو غبسن محيو امين وامين لايهن ان او يهي مامور قبلت اني كسو جيدان ايغا اني مامور قبلت كسو جيدان دولده فدرال كان اي هوستغان انت كلي محيو امين لايهن محيو دولد احان او اعتقاسيين ايغو فدرال كشقي او من نمد الصوماليان مش جوجنالي ها بين وي يعني وحا افكاي كشيغاني صدح قدبي ان كو ان سو شغي وي سو شقه تغين ما دام مامول كي سوماليلاند مامول ير او يهي او ود ديقي وايي سياسيين تودي هلكان اي سو شقه تغين يو وحا وي كل عقادن اي كوم شر قادنيا سومالي من مال سوماليان اميسناي سوماليلاند ما سو علينا سومالي وا ميد يغو افكا كشيغي لكن بين او يعني وي سو شقه تغين اوكي مركا ماي اميسنا وحي اميسين سوماليلاند سدا حتى كان موقته سوماليلاند اي تاي مامول مدح بنان دولة فدرالك الصومالية كجو أي سيادرات إن سومالي لأن الفريق أهرمه أن الفريق الأهرمه هذا بدها الفريق جريني أي وار كان ما ترزواري حمزة إيه وحوي دولة فدرالك إني فريق سودو يسيبك مقدش إنه دولة كلا فرق شذا ها ساسي وار كان أوكي عبد الحاشي وهن جبه هي صح وحولية هي فرقية هدي اللي هرجة يا برلمانك صح حمزة موشين بالكيني صح أسوق أوكي يا بها هي دي الإس إس إنتي واللي هرجة يلا أنصح هلا أنصح ده ما مول وين برلمان قال هرجة مكتي صح أيق شرع الدجنة وين أيق أنصحيان صح برلمان كهدي اللي هرجة يو صح هذا شق أحسن شق نحطه كل واقه صح وين برلمان قال هرجة يو أنصحيان صح مركب برلمان كهدي اللي هرجة يو صح وحكي يا بيه إن لا أقون صدق صح بيكوس وحي أوجي يا بيه هين صح دقل مرفلة هوية دارات طمانت يا يري الكبار صح وحي ربان إن الصومالي إسكسون قط هل دولة ضمن أنا كلام قط أمر الصومالي وين من نوع الصومالي الأمسيين يا أمسيين صح وحي وضع هذا الوكر وينه صح إن لو رخ بالقرى أفكي يقول لي رأي كسر عليين صح أيضا هو أمسيين صح مرك حل إذا ما نضو طمانت إن جعنت وتجا هي صح يا أوجي هين صح مرك نبنك هذا لفت ضد دجال صح وفيس كحدين صح عبد حاشي وحور ربا هذا أرنتا ريزو زارو سكضيو صح إنه بهالمو شنو تكتي كانوا صح وإن كان الواحد غير إيره بسرعة أفكر أقول كله قريب صح سوارك تعرف منص هرت عبد الحاشي ما كوش غيّة عبد الحاشي أضيع قاسي وحوي عرضة بدن كلا قويت الصومالي وماشي وجوجا هاي عبد الحاشي يعني نين من منو الصومالي كترني ما وانين قرطاتا وانيك دولدي وحوي الصومالي وحقبني سين نبض ينورل أي كش قيود وحوي لفرون كش كنا قضي بوها مرك عبد الحاشي سومالاني دولد ملح بنان تايبو كاميسي صح حقيق سيدا ما انت وحوي كم وقت حلوان ادو قوي كسوجيد ها وان انت هال افق والله انقدرين مركا وضن كودي اللي واحد حد قد بي اي واحد حد قد بي وما فعنت او يعني وضن انتغريتي سفرينتي اللي ملح بناني لان ملح بناني اللي فرقري ها اي اي واركان صح مركا ويسكو عبد الحاشي وحسكو دا يهيا انت يعني الوزارة اما بالحوينها ايسان انسيحنين وبرلمانك هداني قي ايسان لهن انو خلقل انا يكفران ايدهان يعني حلكا موشن بان عندك كينينا حلوانا دولة مثلا مدحوين حسن شيخ بابا قنصدي بمحوها امام القوليت كيري شبال يا الوزارة حمزة وحين لهم برلمانك الهرقي برلمانك مركب وحوية ان محوها اسي سي وعدين دولة قوليت مدح بنانتا هاي قعانتا اوتاقي اما قالينك كدوقي مقولاتا هاي اني دفاعي وايا رز الوزاري يعني كاني اون يا مدحويني كاني ان امام القوليت اسي سي لو قنصدو دولة قوليت مدح بنان برلمانك كل راعي ميا عبد الحاشي يا حير ماري موشين اي كانين او يعني يعني موشين كذا شيء ما حا اس سي لو اقونسدي مياي كولته اني رجاله مدحينه او هور يمريان ميشا سي او كعو برلمان كو عودين دونا اس سي اقونسيغيدا كما يعني كما وما عودين دونان ريديتانكا رجاله حمزه حكومديس وما عودين دونان حمزه هل سي با وحو ان علاده كو تي كرا حدي اي اسكو دعان مدحوني سو مغاعاوي حسن شقد اسكو دعان او ايس او حسن او غلو وحوي وريدي كرا لكن حسن شقنتي ولا مدحوني حسن شقنتي ولا صعلان عبد الحاج وحوي بريغ لو ما قبنيد اها اوكي ما فهم هلكاس ان كا تغنا برلمان وحن ادنا مامول كبوتلين صح سعيد عبد الله دني صح وحوليه ولا تاغنيه صح وان اني دغالبا
صح حبك أوقف ربنا بن إدسي صح هدي عيد ما دي جومس بيكو سجنين صح أنا إنا قد طلقة ذي نيمك إنا هيستي صح يدش إنا قف في فديات لو ري يو طبعا كسرنا صدق كسرنا صح نيمك إنا أنا إنا قد طلقة عي صح مرك وحوي إذا أنا إسكالب بمقام كأي شرفت أنا إسكالب صح فردي ما بلا حبا يعني وحقا وضع أنا يعني أمين يمشي أنا بقول أمين هاي إس سي وحلا ده ما بجرتوا لي صح إس سي وحلا ما جرت وامامل كترسان مامل كبطلن صح رك يجي يخب كي يدقاله يخب حنا أودن تي صح تاني هالكاس وتعني صح براها برشة وحاس قبصي صح بوق صح نكاد ويدا كابتن أيوبها صح قيلي جري صح حالي نمان كالوري إس سي أوبح نمان نلده كيسي صح يا أصلاً سأسكو فقط سأسكو عنها صح كبدي ليه جري كبدي هل يده الإشك فهيمة قوجة صح كبدي فهيمة قوجة هنا صح كبر كلاه أيضا له نجمة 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 عدون ميت صح كبر له أيضا دني أدير ويا صح أيضا حلا إسقاب صدق صح أم هالشوا هنا هذا على ضع صودك دقيقة قوة دقيقة بره برشلا باللوضي صح وحلا إسقاب هسا صح شلبة أنا وحكا دقي صح أنا أدل جبس أنا كهك هذي صح واحد هي مجرد دنا متيت صح هذا نعيدا هي مش الجوجا صح حمسة واسكود عسنا هاي سببت أبد أتك تاني إس إس أنت أتك إيه حمسة أدل تك ما هي تعال إسكو هستا صح مرك عيان كبرها بالشدة والله بدأ خيار هذا ولا لها وضع دشوا وضع دشوا محو هالقيس إيه وضع دشاي صح الدجال الجود جري صح عيان كبرها بالشدة رويا هذا بسكو دقق صح سياسيين تانا صح عناها هو سياسي اللي بح صح هي اللي أكفر يا قر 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 له صح يا سنت يا سأس قر عيان هو سيجوا عيان صح جوده كجر حماه ها صح مرك إنما كوا حما كيا بيني إسكو صن نقطة صح ورب الله سيد واركته إن أردت أسمع كوشي هرت الدني هلاع وحال الروب هلاع وحال الروب هلاع بيسو عضيستي دني يعني مالك بوتلان لود بلدقها أساسك بوتلان أغسطو وحوش شغي اس اس سي إني وحوي نعب كودة حبيب كودة كالدورتان صح هذا الكاسي هذا العدب وها عدب وها تيادا كان صنع نقشطة فرحة بضاني مدو حين كوحيينك دني أحمد كراش وبوت اس اس سي كون نقنا قنايو أنوا كشكي هاي لور جربار كسو تجي محو أحمد كراش ماشاس ها ما فهمت إيه كسو إن دجاج كسو جذو وياي كذا شيء دني كلي يعني علاه إن الحقيقة فنان وباهنا رول باهنت أما حرتي وحوي ست طب وحول يسكون بشيء وري حبدي وحوي إس إس الوحوري أيات تاجنو إس إس وحوي سمال ولا تقال بجردي لا يسلوه رفريا لكن حبدا سمرك إذا ماتوا وحلوجا بهني حرتي إن يهونت يسكون شجار وحجرت كولا سياسيين تود معلم دحين بوتلان يكحين كيسة يا محوها فرية يا جراد جامع يا بقر وحوي برهان بقر موسى انت يلا اسكو ايمان انت كواس يسو نبا ان رونتا لا اسكو شاقو هذا بطلين وحي تاقن تاين صح بي امك انا انسكال هاين يتانجي انسكال هاين صح يويلة شاني دو باركوات هذا بريس وانا حبسي يكو عرن صح انا ماشي اني حرين صح واحد حرسان كرتان مجرد صح ما ملبط لين بجرد يا تهيني صح انا نصور راع هذا اللي أنا ده هوي ما ملبوط لأن منهن هرتني ما يحوي قبيالات بنوجس وجرمتين أبال كذا نوان ذكر هنا لكن ما ملمرح بنامن حتى نجس ورجدا نعدي تذا كر بالبحنت لفت سحالة ربع حل وعنا ده بوط لأن وجرة هي مدحينه كحيان كم بوط لأن يقولان وسيرة ده رجع وجرة بوط لأن إلى بوط لأن سامي سعيد بكلين إن قوى لفت هذا أنت يفرين تسكي ميدان يجردده ده إن أي دهان سيدا نو حوية ما كان قريب سنوات هران كسي جرنا مثل ما مول جوالات مدح بنانا أنا وعلينا هان سامي سنا أورنت الله عدي أولي ده أحمد كراشي حل وعنا ده بوط لأن وجرة كسر بحه ما من الجوليت كنا كسر بيرة ما فهمت أو شقوي لسي يعني حتى هذي اللي كروي مارك دتك وحوي ونها فرتك وهاي ما من الجوليت كسي سي صوص على وحوي كسي نحسن شقدي سي حلك سو بقى هاي أحمد كراش بقى وجوه الرئي سمالي وحكومة مع هذا صح هرب دوعة صح خلاي اللي أمر هانه قبونه قبونه أمر هانه صح إس سي صح ما أنت بطل لأن أمر هانه وقت كنا قاعدين وذا قايل لي هيان صح نمك أي كسر بحنا سمالي لأن أمر هانه صح مرك أي حرية كلي وحكوه اللي كان صح إنه حسن الشيخ محمد مامل قاض كنا واق ما أنت أو كنا واق وكنا واق هل كسر كل بحكي كان هذا ما أنت وحلي لي صح حمسة عبد برها أو تقتين الله واحد دير دير اللي هو هجيل كالي هذا أساس إلي نقول صح وحيدين ترى ماشي عيدا هجي يو أنا وعيدا كان أنا وداني وحور إنه ماشي فرقية وآده هاي إنه يسقى عمرور ربي أساقى إنه نقاذين بقى ها أون قاذين أساقى ماشي ودار وفرت وقف بس ماشي كجو وقام رقاته صح ميل بقونس آده بل أيان ترى لها فيري مركة ماشي صح
ما دامو سياسيين تي اسكير امسيون حتى اسقرن هيان ها ها لكن عيال كبا اللي اسكو كعي صح او كابتن ايوب هو غامن اي فهيمه قوجي صح مركاس داي سي بي سو غدوبي صح او ابورك بو سين هي صح واي بو دليرا اسلا بو عايده بره برشده تصعد تيك توك فيسبوك انستغرام ياب يا مكاك والله يا وافرين وحنيه لا صبح هي بوتلانتن وحا وي ان مخا دولته فدرال كي مودن اسكو دحسين ها شرر كي دولته فدرال كي دولت غولاديه مركز بوتلا وي كان باقنتا marka xiniya afrdeen wala soo baxma laga yaaba aniga waxa way hartay oo dhan in Puntland is siiba matalaba ma dhig karo intee la qoso ma dhig karo sax ee wuxuu soo dhahayni sax meeshan horta runta markaas ku sheegno sax Puntland ba xoreysa sax haday hubtahay sax iyo haday dhaqaale tahay sax ragu ciidanku soo ma rasaas marba ma hadoo gudub ha gelinay maya ciidanka dhulka rasaas ciidanku soo walaalahooda way u soo heelisay okay hilada way jirtay may ciidanka rasaas marba ha dhaqaasi dhaqaale ciidanka runta marba ha بطلن ما كقيب غاتي مسا كمان قيب غادن وي كقيب غات سو دقالي رصاص اي واحد بدكم ور مع التكنيكودي بكينن نينك سرجال دغالكي او دنبيه لو سو افجر صح اسلمت لو افجر صح نينك هوغاميي اي قرشيه مامك يا بلام بلام كنيك دجي كارته نينك دجي صح يو اها سو نينك سو جدمه غالك ايو ري بطلن ماهن ها انا ما كلا قاني منك بعيديه ني سعيد واحد كلا دهي ادو نين وحاري بطلن ري بطلن ها صح ماشي سو كمصيبن ها اوكي ninkaas wuxuu hadani bay soo diruudha markii la wariyay idaacadu wariysan jireen saax Sidii Cabdullaahi dani bay eeg maday wiiri saax markaa Puntland dagaalka nimanku ay ku jirtay wayna xoreey saax laakiin waxaan leenahay way xoreeyeen walaaladin weeyaha kumana sheegane ha ku guul guulinay saax ilma hartiba tihiin saax waasal dhalateen waana maamul goboleed walaaladin oo soo biiray waasal dhalateen saax meel ma kala jiraan habar jecel oo kale isku yihiin nimanka sadalo socotaba saax nimankan isaaq markay kala baxaan isaaq wuxuu la mid yahay daarad ku kale laakiin markaad feeriso habar jecel oo kale isku yihiin nimankan waa nimo walaal wala dhashay saasi u faacsimeen habar jecel faacsimeen hay faacsimeen xilli baanta markaa harti ay isfaquuqdo oo ay dhaho waxa Hassan ku taray isku mana sheegtaan ma joogan haday wax horeeyeen walaalood bay horeeyeen bari ka maala hadii Puntland dagaal ugu soo qadana SSC garab ay u tahay ciidamada SSC geesiyaasha way garbi saagay marka markasta waxaan leeyahay nimanka reer Puntland ku mana sheegadina walaaladin ee hadal ka xun oo qotora SSC haday ay maanta culada soo biiraan maamul goboleedka ay maanta isbarbar taagayaan ee dowlad waxaanu ognahay maanta in Puntland iyo dowlad federaalka way isku dhaxsan yihiin dani waxa way kulanka soo ka baaqda maanta dani haduu si dhab u garab istaago oo waxa way geed arigid gaamba u fuliin SSC maamul goboleed ay noqoto ama uusan ka xumaan dowlad federaalka in processka socdo uusan ka carqaladeyn ee hejadada uusan ka carqaladeyn uusan ka xumaan oo uu arko maamul goboleed waxa way harti oo waxa way soo biiray bari wuxuu wax tarayaa isaga sax shirarka soo socda ee siyaasadda Soomaaliya oo qabsan garab uu noqonaya haduu waxa way shirarka maamul goboleedada waxa way ka maqan yahay SSC wala maqnaanaysa Puntland ma ay ogo sax inay SSC tahay awood soo korodhay oo u soo korodhay ee gaar ahaan beesha harti sax markasta oo ay raban xitaa inay gudahaana beesha daarood beesha daarood maamul goboleed haddii maamul goboleed ay noqdaan sax oo la aqoonsado sax xildhibaanada ka soo baxaya sax hadhow markuu nin Puntland ka soo jeedo oo madaxweynuhu isagu garab ay siin hayaan isagu dooranaya codku helayaan sax ama ninkii wataan bay ugu shubayaan ama ninkii wataan bay ugu shubayaan sax hadii dagaal Puntland uu ku imaadana way garab istaagayaan sax horta arinta ha fiiriyaan sax ayn meel hoose ayn safeerin sax marka waxaan leenahay Siciid Cabdullaahi Dani sax ee waxaan horta markii siyaasiin nin la nicib horta dani moqtay dadka Soomaaliyeed aad bay u nacaayeen sax laakiin hadda wali jicil sax waxa lagu jecel inta isoo shacabiyadiisa dhonto markuu farmaajo la dagaal si xun ula dagaalay u yiri inaan farmaajo ridi kaliyan meeshan uu imaaday beesh Soomaaliya dhan baa ka hor timid xaqiiqatan wuu riday markuu farmaajo uu ridahay waxa la moodahay at least nin Puntland ka soo jeeda inuu ra'iisul wasaaraha noqonayo ama isagu madaxweynaha noqonayo wixii dhan buu soo waayay okay ma dani uu soo saaray inuu ku jisaaro laad xasan shaqlaad buu dani ku dhuftay okay ma faanta uu ku ximay marka shacabki Puntland oo dhan marka dani way naceen isoo Puntland shacabiyad la'aan oo Puntland laga ciibyahay ayay xisadi waxa weeye xabadi la ascaano dacday ay dhacdo isbarbartaagi ayuu shacabiyad ku heeray iyo hadaladii uu fagaarooyin ka sheegay ee wala hadaro kana matala waad heshay ayad waxa weeye dani uu shacabiyada ku heshay marka shacabiyada mar labaad daarood waxa weeye uu salaadin sidii uu u laaday waxa weeye waagi doorashada Soomaaliya oo ninki daarood farmaajo uu ka heeliyay shacabiyadan uu SSC ku heelay isagoo shacabiyad la'aan iyo magac uu ku heelay iyo magac uu ku heelay waxaan leenahay mar labaad magaca shacabiyadu uusan iskaga ciyaarin kaptan waxa la dhahay sax nima kan dhihi jirnay dawadadkaasi khalad u fahmay nima kan dhahno de bonta indhahayni
بونك بقول قصامي بختك وأفرح هنقولن صح ما ما هذا الدين ما يكون عايزه ما خلاص يا حمر جيت تاو توك هاي وحيدها هن التحيات كهكون نوسن أوكي نك التحيات كهكون نوسن هنقولن آه مركب يعني صلاة أنت سوق رحيي مركو السلام النقص الله السلام عليكم تو أيوة نوسي إنه بلاوي نقول وقت أوكي مركب ديني هذا وحن لنا صح ديني واحد قشي إس إس أذوق شو والأجي هي سمالة لأن يبشر دارنا ويلا صعطاء صح أذوق هاي سعبيننا صح ربهن تنا ويكوجين أبلك ويكوها يعني ما تبى بطل بطل يا قرب استاي جبلا يا قرب استاي على ذو جبلا وحقرب استاي تبطل ودولت في الدلال خسارة برشة إن لا قصة مامل جولات ولا الله ومامل جولات بيشة دارودا صوبي ريم نقط مرك إس إس هنا مامل جولات بيشة وحوي هرتيه صوبي ريم ونقطنا يا oo maanta meesha ay Jubaland daba washay meel lamiday waxa way ACC daboolaysa marka waxaan leenahay ma aan siyaasiinta kasoo jeeda Puntland ama waxa way beesha waxa way majarteen ha ahaadeen ama beesha dulbahantay waxa ma qarnayn waa ushan xar ku dhufanayna ama beesha majarteen ama harti ha ahaadeen oo dulbahantay waxa way kuwa kaga jira Ahmed Karaajka oo hurboodaya ku jira laba jeer ha fikiraan maamul goboleedka ACC muhiimada uu leeyahay soo biiritaankiisa laba jeer iyo saddex jeer ba harti buu xulay بطلان بوحوله أيوة بطلان بوحوله أيوة أنفعها هي لكن هلا نخش يا ما دام وينو قد أراضي استوديا وركو وينو قد أراضي صح وحجرتا لما كان كلام بطلان صح هرتوا اللي بحيو صح خرجوا والله قرا مكتوب حق وحق قبتين صح تغ أحمد مدوبها صح وما ملك سلا أقون سلا يو حسن أصي أسكو الكبالين صح قرب بيسية صح قرب أيسية مرك أحمد أحمد يفرية جراد جامع يفرية يا أحمد مذوبي دني يا حيقة مرك يا أحمد كراشبة يا حيقة فرية حيقة سو فرية محيقة مرك محو وهرتاقية كواسبة مالك وحقود عمد قانا صح فعل وحي سيدي هوي يطارد أهسي صح أحمد با وحلود دي دنا صح نما كان هرتوا نما فعل بدن ويقرب استاقين صح سيدي باين ما مول قبلت اوغا ديغان صورت اني ما كنت يقرب ساغان وصوب حيس ورق سياسه دا اد اوغو فيعن صح حتى دقالي كوغو بخينيان صح لكن ايغان خل عيبي قبانو صح وخا اي هدو كوسيان اي كوغو منا شيغان اي كوغو شيك شيغان كو سلعين هيا صح انغا وخا كو غلي انغا سا كو سمين ان اد سي غوبنيمر او نولاتو مدخ بنان ما اوغلان مره بان ان اد اي غانتودو كو جيرتو اي كو ييريان صح الا وخ وخ واي كو غلن ولال خودبه تودوكت موغته صح لكن وخا ربان إني كو ييريان غانتو وخير مدخ بنان او ميل دغن نييل ان نقطو مره بان حارن ويقول عمرين ويقول عمرين صح أمرك أمر منك أحيستان صح وأمرك هذا قاطه وأيق الله صعته صح أنت أمرك هذا قادم ويدو صح ويقول ما ت مركب حنا ضو ضيال أنت أيام كسر قبقوينا فلانقين تبرم مش كني إيو أو بنا ما شاكو أنك جهل ديني بطلان إيو إس إس سي ضو ضيال مقالك شرقرية سحبتني اللي هو ده